سائين 4-5 سال پهرين جي ڳالهه آ، مان پاڻ مڪي شريف ۾ هيس. هڪڙو ماڻهو هيو. جا کيسي ۾ ڪو 5000 ڊالر رکيل ها. اهي رش آ، ڀيڙ آ، ان ۾ ڪري پيا. 5000 ڊالر هن جو جيڪو خرچ هو، ٻار هيا، ٻچڙا هيا، انهن جو سڄو خرچ، اهي پئسا هن جي کيسي ۾ هيا، ٻٽو ۾ ٻٽو کيسي ۾ پيو هو. خدا جي قدرت اهو ان جو ڪري پيو. اسان اتي هياسين، جن دوستن ڏٺو، انهن مون کي پاڻ ٻڌايو. چيائين سائين اهو جيڏي مهل ان جو ٻٽون ڪري پيو، اچي بيت الله شريف جي غلاف ۾ هٿ وڌائين. بيت الله شريف جي ڪاري جبي ۾ هٿ وجهي چيائين ته منهنجا مالڪ، او منهنجا رب ڪريم، تنهنجي گهر ۾ منهنجا 5000 ڊالر ويا آهن، مون کي ڀري ڏي. مان ڪاڏي ويندس پرديسي، ڪنهن کان گهرندس، گهر تنهنجو آهي نه، تنهنجي بيت ۾ آيو آهيان نه، منهنجا پئسا ويا آهن، مون کي تون ڀري ڏي نه. هٿ وجهون بيٺو آ، هٿ نه ڪڍندس جيسين 5000 ڊالر نه ملندا. ٽنڊي وارا يقين به اهڙو هجي نه. اسان دعا گهرون ٿا ادا الائي الله الائي ٻڌندو الائي ڪونه. نه يقين سان دعا گهر منهنجو رب ڪريم تنهنجي دعا ان مهل ئي قبول فرمائيندو. هٿ غلاف ۾ وجهون بيٺو آ، منهنجا رب ڪريم تنهنجي گهر ۾ منهنجا ڊالر ويا آهن مون کي کپن نه ملندا ته هٿ نه ڪڍندوسانء جبي منجهئون. جي ائين بيٺو سڏڙا ڪري تيسين هڪڙو ماڻهو آيو، انهي اچي ان جي کيسي ۾ ڳوٿري هجي لفافو هجي ان جي کيسي ۾ وڌائين، ان کي کوليائين ته پورا 5000 ڊالر هجن. خدا ڄاڻي ڪير هيو، ڪٿئون آيو، هن جي کيسي ۾ لفافو وجهون اهو هليو ويو. رش هئي، ڀيڙ هئي، وري نظر نه آيو ته ڪير هيو، ڪاڏي هليو ويو. هن جو ڳڻيان ته پورا 5000 ڊالر جيڪي گم ٿي ويا، اهي ساڳا ئي ملي ويا. چي ها منهنجا مولا هاڻي بس مان راضي آهيان. سبحان الله.